due to the fact that some of our audience are not Arabic speakers, so inshallah I will be presenting this panel in English. Initially, I would like to welcome Dr. Hassan Azzazi on behalf of myself and Buraydah Bible College. We would like to welcome Dr. Hassan, and would like also to thank him for accepting this invitation. Inshallah, we'll find this meeting very beneficial for all of us. I would like also to extend my welcome to all of our guests today. And the best start to begin our meeting is by some phrases of the Holy Quran recited by the students. Abdul Salam Waqi. أعوذ بالله من الشيطان الرجيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. Many thanks to the students of the Salam al-Wabli. And now we're going to have a word from the Trustees Board Chairman, Dr. Abdullah bin Saleh Ashtini. لا شك أن سعادة الدكتور هو
ارترعرع ونشأ وترعرع في منطقة القصيم وحصل على شهادة المرحلة الابتدائية من هذه المنطقة بين أبناء هذه المنطقة وبالأخص في محافظة رياض الخبر. الباقة الثانية لكم أيها الحضور الكرام والحاضرات على تفاعلكم مع هذه الكليات وهذا الصرح العلمي في أنشطته العلمية والاجتماعية والثقافية، وهذا سوف يساعد الكليات في السعي نحو رفع مستوى الأداء في شتى مجالات سواء أكاديمية منها أو خدمة المجتمع. والباقة الثالثة لزملائنا في اللجنة العليا واللجان الفرعية الذين قدموا جهدهم في الإعداد والترتيب والتنظيم لهذا اللقاء. والباقة الرابعة لمؤسسي هذه الكليات الذين ساهموا في رفع مستوى هذه المنطقة التعليمية من خلال إقامة هذا الصفح التعليمي العالي، فشكرا لهم وسدد الله خطاهم. وختاما أسأل الله للجميع التوفيق والسداد، والسلام عليكم ورحمة الله وبركاته. Many thanks to Dr. Abdullah Salashtiwi. And now we're going to see a short documentary film about Buraydah private colleges.
we would like also to welcome Dr. Hassan. And just to brief you about our speaker today, Dr. Hassan Azzazi has graduated from the Department of Chemistry, College of Science at Alexandria University in Egypt. And then he pursued his postgraduate studies, he did his master and PhD in clinical biochemistry at Texas University in the United States. Afterwards, he worked as a faculty member in the Department of Clinical Biochemistry at School of Medicine in Maryland University. Currently, he is the chairman of chemistry department in the American University in Cairo. He is also the director of chemistry graduate program and the leader of novel diagnostic and therapeutics research group. He is also part-time professor at Graduate School of Biotechnology at the University of Maryland, University Colleges, USA. He has published, during his career, he has published over 120 research articles, book chapters, and conference abstracts. He is also the recipient of several awards, some of which Excellence in Research and Creative Endeavors Award from American University in Cairo in 2008. In 2010, he was awarded Excellence in Teaching Award from American University in Cairo. Dr. Hassan is certified as a diplomat for the American Board of Clinical Chemistry in two specializations, that is clinical chemistry and molecular diagnostic. He is also certified as a specialist in clinical chemistry in the American Society for Clinical Pathology. He is also a fellow of the National Academy of Clinical Biochemistry at Washington, D.C., United States. So again, we'd like to thank him for accepting this invitation. And inshallah, during the upcoming 3 days, he will talk to us about the medical innovations using nanotechnology. The talks will be divided into two sessions, morning and evening sessions. Each session will be divided into separate talks or separate subjects. Each one would last about 50 minutes and then followed by 10 to 15 minutes discussion. So Dr. Hassan, we're all ears. بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته أحب أبدأ بتقديم الشكر الجزيل للفن للأستاذ الدكتور أستاذ الدكتور عبد الله الشتاوي رئيس مجلس أمناء كلية بريدة الأهلية لدعوته الكريمة لي علشان أزور كلية بريدة وأزور القصيم لأن كما تفضل الدكتور عبد الله أنا حصلت على شهادة الابتدائية والمتوسطة من غد الخضراء والبكرية على الشوائج من حوالي 37 سنة. سعيد جدا بإني أجي القصيم مرة ثانية وسعيد جدا أشوف كلية بريدة ما شاء الله خلال 5 سنوات من إنشاء كما علم تصل إلى هذه المرحلة المتقدمة من إنشاءات ومن التخصصات ومن الكليات ومن أعداد الطلبة يعني حاجة بصراحة مشرفة جدا. والفضل يرجع لهذا الكلام لله سبحانه وتعالى اولا ثم لمجموعه كبيره جدا من الاصول طبعا الاستاذ الدكتور عبد الله الشتيمي اعضاء مجلس الامناء وعمداء الكليات ورؤساء الاقسام والاخوه الزملاء ان شاء الله انا متوقع باذن الله مزيد من التقدم والمزيد من الرفعه لكليه بريده الاهليه. ان شاء الله على مدى الثلاث ايام اللي هو النهارده وبكره وبعده ان شاء الله هنتكلم في موضوع البايوميديكال انوفيشن يوزنج نانو تكنولوجي. انا هتكلم عربي شويه وانجليزي شويه عشان نتواصل. يعني في خلال الثلاث ايام دول احنا هنحاول نركز على الاكتشافات او الابتكارات الطبيه التي تعتمد على النانو تكنولوجي. طبعا عارفين النانو تكنولوجي ثوره حاليا بنعيشها
بتخش تقريبا في جميع المجالات، ولكن هذا هذه الندوة العلمية سوف تقتصر على تطبيقات النانو تكنولوجي في المجالات الطبية والعلوم الطبية المسائية. في حاجة كده مكتوبة بخط صغير تحت العنوان Biomedical Innovations Using Nanotechnology، وبخط صغير كده From Bench to Market، يعني من المعمل إلى السوق أو الاقتصاد. يعني إحنا هنا يعني من المهم بمكان إن البحث العلمي يبقى متصل بمشاكل المجتمع. يعني البحث العلمي الرئيسي، وأنا هعمل ريفرنس لهذا الكلام في المحاضرة بتاعتي، مهم، ولكن بالنسبة للمجتمعات العربية أعتقد إن يمكن في أهمية في نظري الخاصة أكبر للبحث العلمي التطبيقي. المجتمعات العربية والدول في الشرق الأوسط محتاجة بحث علمي يخدم مشاكل المجتمع، سواء كانت الطبية أو في مجالات الطاقة أو في مجالات البيئة أو في مجالات الغذاء، في مجالات متعددة. وأنا أتمنى أن أرى المزيد من التواصل ما بين الجامعات وبين المجتمعات في حل المشاكل المجتمعات بتعاني. الوركشوب في خلال 3 ايام او الندوة العلمية في خلال 3 ايام هتناقش تطبيقات النانو تكنولوجي في مجال في العلوم الطبية، ولكن كمرحلة انتقالية لابد ان احنا نتكلم برضك عن تطبيقات البايو تكنولوجي. دي صورة ثانية تقريبا هي عدتنا، يعني البايو تكنولوجي تقريبا دي عمرها من اول 1900 تقريبا 63 شاف الدي ان اي، وبعد كده البي سي ار في 84، فهي بلا فترة البايو تكنولوجي، ولكن هي مهمة جدا كحلقة وصل ما بين النانو تكنولوجي والتطبيقات الطبية، لأن النانو تكنولوجي بتديني تركيبات أو ستراكشرز جامدة غير قادرة على التعرف على أهدافها في البيولوجي أو في السل أو في الخلية أو في جسم الإنسان، فمحتاج وسائل تعريف تعرف هذه التركيبات النانومترية على الأهداف بتاعتها، سواء كانت أهداف تشخيصية أو أهداف علاجية. في مجال الثيرابيوتكس هنتكلم على التارجت ديليفري اوف دراج اند جينز يوزنج سمارت نانو كاريرز، يعني او حاملات الادويه الذكيه، وازاي بحملها بادويه او بجينات لعلاج العديد من الامراض في جسم الانسان. بنبدا نتعرف على بروميسنج دياجنوستكس او ثيرابيوتك موليكيولز وتارجتس، يعني اهداف علاجيه ممكن احنا نطور ادويه ضدها. في مجال التشخيص او في مجال الدياجنوستكس بنتكلم على ديتكشن اوف ديزيز بايو ماركر، كل ديزيز ايه الباي ماركر بتاعته، ازاي بقى من بقدر اعمل اطور له اختبارات قادره على تشخيص هذا المرض. بيفضل بدرجه كبيره جدا في مراحل مبكره من المرض، لان السيطره على المرض في مرحله مبكره بالتشخيص المبكر الدقيق هو خطوه خطيره جدا في مجال علاج المرض. هنتكلم في على الموليكولار دياجنوستكس او البيولوجيا الجزيئيه التشخيصيه، دي علم مهم جدا. هنتكلم على النانو دياجنوستكس او استخدام التركيبات او الجزيئات النانومتريه في تشخيص الامراض. هنتكلم على ديسربتيف انوفيشن ان كلينيكال لابوراتوري ميديسن، وانا اقصد بالديسربتيف انوفيشنز اللي هي الابتكارات المخلخله، بمعنى الابتكارات اللي بتفرض نفسها على التكنولوجيا الموجوده حاليا وبتغيرها. ودايما احنا حتى كان في كده جمله في امريكا يقولوها لاهلنا، disrupt or be disrupted or become disrupted، يعني اما انت هتعمل الديسربشن، انت اللي هتعمل ديسربشن للاكزيستنج تكنولوجي او حد تاني هيعمله وهيعمل لك انت ديسربشن. الطريقه اللي بنعمل بيها الشغل بتاعنا سواء في مجال التشخيص او في مجال العلاج هيتم تغييرها بدرجه متقدمه. انا كنت عاطي مثال امبارح بنتكلم مع زملاء، زي مثلا احنا حاليا بنعمل ايه؟ بنتكلم بالتليفون. من 30 سنه كنا بنتكلم بالتليفون برضه، بس كان في صعوبه شديده انك تلاقي تليفون، دلوقتي كل واحد فينا ماشي بتليفون او بثلاثه. ده ديسربتيف تكنولوجي، ده تكنولوجيا عملت ديسربشن للاكزيستنج سيستم وبدنا نتعامل بطريقه مختلفه تماما. نفس الحاجه اللي هي كوميونيكيشن بس بطريقه متقدمه جدا. في مجال التكنولوجيا الحيويه او البايو تكنولوجي هنتكلم على ريكومبنت دي ان اي تولز، لازم نعمل قدر من التفاصيل او قدر من التكنولوجيا شرحها علشان نبدا نفهم ازاي نستخدم هذه التكنولوجيا في تحقيق الاهداف التشخيصيه او العلاجيه. الجين لايبريز والسيكونسنج، او ازاي بتعرف على تركيب الدي ان اي وليه لازم اعرف هذا الكلام. انا عندي 18 محور على مدى 3 ايام ان شاء الله،
المحور الأول cancer diagnostics using nanoparticle بعدين cancer treatment drug delivery gene delivery therapeutic antibodies and antisense molecules والجزئيات هي الانتسنس. Clinical applications of aptamers, DNA sequencing, disruptive innovation, triplex molecules, molecular diagnostics and nanodiagnostics. اليوم الأخير هنتكلم على patenting inventions in biotechnology. حتة خطيرة جدا ما هيش بالضرورة تطبيقية في مجال البيوميديكال ريسيرش ولكن مهم جدا ان شاء الله للدول العربية او المملكة العربية السعودية او مصر او اي دولة عربية اللي هي to develop النوها. مهم جدا ان احنا نعرف نستخدم التكنولوجيات المتقدمة دي ازاي البيوتكنولوجي والنانو تكنولوجي والميديكال تكنولوجي لازم نطور النوها بتاعنا كيف نستخدم هذه التكنولوجيات ونتحكم فيها ازاي انا اعمل جزيء نانومتري واعمل له تدريب ان هو يخش جسم الانسان ويصل الى الهدف بتاعه ويجد الخلايا السرطانيه ويوصلها دواء قاتل عشان يقتلها بطريقه متخصصه. حاليا بنعالج السرطان ازاي؟ بدي المريض دواء، بدي له جرعه عاليه كمان، والدواء بيبدا يقعد يلف في الجسم على بال ما يلاقي خلايا سرطانيه وما لهاش، ممكن يكون يلاقيها ممكن لا، وبيعمل اثار جانبيه شديده على المريض. دلوقتي لا، التفكير كله دلوقتي في تارجتد ثيرابي، يعني علاج مستهدف للخلايا المريضة أو الخلايا السرطانية تحديدا. فبأعمل جزيئات نانومترية وبدربها على التعرف على الهدف والوصول للهدف وإصابته وقد تخلص منه. هذا كلام disruptive innovation في مجال التارجت الدراج ديليفري. لازم نقدر نعرف إن إحنا إزاي نعمل براءات اختراع، نعم؟ لازم نقدر نعرف نعمل براءات اختراع. ازاي نعمل احنا براءات اختراع لما نصل الى مرحله متقدمه من فهم هذه الكلام هنبدا نصل الى ان احنا نطلع افكار جديده افكار بتاعتنا احنا الافكار دي لازم نعملها باتنتنج ولازم يكونوا الباحثين بتوعنا في الكليات المختلفه عندهم قدره ان هم يطوروا براءات اختراع او افكار جديده وازاي يحموها حمايه الملكيه الفكريه جزء مهم جدا لان هي دي الحاجه اللي بتدي لك القدره على تسويق هذه الابتكارات ما اقدرش انا اعمل عمليه بحثيه كبيره جدا كجامعه وبعدين اصرف عليها مبالغ طائله وفي الاخر اطلع افكار وبعدين اروح انشر هذه الافكار في مجلات دوريه بتبقى حاجه اسمها للبابليك دومين او للعلم العام والناس بتستفيد بيها كويس وكل حاجه ولكن انا ما اقدرش استفيد بيها من ناحيه تجاريه ولكن لازم الباحثين بتوعنا يتعلموا ان انا لو وصلت الى معلومات مهمه ومعلومات جديده ما حدش عملها قبل كده ازاي ابدا انا اخد هذه المعلومات واعمل عليها براءه اختراع لما اعمل عليها براءه اختراع بحمي الحقوق الاقتصاديه ليا وليا والجمعيتي والدوليه دي حاجه مهمه جدا وده بيدي القوه انك تبني نو هاو ايكونومي او ايكونومي بيزد على النو هاو على المعرفه ومحمي ببراءه اختراع هنكمل كلام على ريكومنت دي ان اي برودكت وابلكيشن ميديسن وبالذات في مجال البايو فارماسيوتيكالز او الادويه اللي هي معموله من بروتينات معموله من ريكومنت دي ان اي الجين لايبرز هنتكلم عليها هنعمل كومباريسون بين بوليميريز تشين رياكشن اند دول نانو بارتيكلز هنتكلم على الاتجاهات الجديده في تشخيص مرض السل واخيرا هندي لكم قصه عن نجاح تيك برونورز او اللي هم الانتر برونورز اللي كانوا انوفيشن بيست نجاحهم في تطوير شركة لأول مرة تطلع في مصر من جامعة مصرية. زي ما قلت احنا بنتكلم اساسا باستهداف الانوفيشن، يعني احنا بنتكلم على الكاتنج ايدج تكنولوجي، بنتكلم على الابتكارات في مجال النانو تكنولوجي والبايو تكنولوجي والبايوميديكال ريسيرش. هنتكلم على بعض التكنيكال ديتيلز، الديتيلز بالنسبة لمعظم الحضور مش هتبقى مهمة أو هتبقى حاجة متقدمة، لكن المهم إن احنا نتكلم على الديتيلز لعدة أسباب. عشان نعرف ان الموضوع لازم ايه هو التفاصيل بتاعته عشان نعرف الموضوع مش سهل والتفاصيل مهمه جدا الحاجه الثالثه بالنسبه لشباب الباحثين الموجودين والزملاء الموجودين من المتخصصين في مجالات الفارماسي او في مجالات الميديكال تكنولوجي او خلافه او الكيمياء او الفيزيكس او البيولوجي مهم جدا ان احنا نبدا نلفت انتباههم للمشاكل او الحتت اللي ممكن يحصل فيها كونتريبيوشن لان انا عايز اطلع من المؤتمر ده كمان ثلاث ايام ان شاء الله ارجو ان احنا نصل بنتيجه غير ان احنا اتعلمنا بصفه عامه في مجال النانو تكنولوجي والبايو تكنولوجي ان انا لازم ابدا احدد اهداف ليا. انا عايز اخلي كليات بريده الاهليه يبقى فيها مجموعه بحثيه مثلا في مجال النانو تكنولوجي في مجال تطبيقات النانو تكنولوجي في البايو ميديكال ريسيرش.
بس هيعمل ايه؟ فانا عايز من خلال سلسلة المحاضرات الطويلة دي ان انا اصل الى اهداف محددة اطلع في اخر المؤتمر دوت بتوصيات مثلا او باتفاق ان احنا عندي اتجاهين او ثلاثة دول اقرب لنا، اقرب للخبرات الموجودة والامكانيات المتاحة ان احنا نبدأ نطور فيها. الانتربرنور شيب ان ذا فيلد اوف بايوميديكال ساينسز مهمه جدا. الانتربرنور شيب اللي هي تعريفها بالعربي مجال رياده الاعمال حته مهمه جدا. مش عارف يعني افضل ان يكون الباحثين ما يكونوش مجرد باحثين، مش انا اجيب فاندنج او فلوس عشان اعمل بحث علمي وبعدين بعمل بحث علمي وبطلع منه نتائج والنتائج دي بروح انشرها، يبقى كده دي عمليه ناقصه ما هياش كامله. المفروض ان انا باخد مبادئ دعم للريسيرش او البحث العلمي، بطلع نتائج دي لو جديده اعمل عليها براءه اختراع، انتظر واعمل براءه اختراع الاول، اسجل براءه اختراع عشان احمي حقوقي وحقوق كليتي وحقوق دولتي. دي حاجه يعني هو ده النظام المتبع في الولايات المتحده الامريكيه وفي اوروبا وفي اليابان وفي بلاد متقدمه. عشان كده هم عاملين قوه اقتصاديه هائله، وعشان كده كل المنتجات بتاعتهم بتجي لنا محميه بهذه براءه الاختراعات وبيعملهم ارباح هائله منها. زي ما احنا بنشوف برضك على فكره في معظم المحاضرات هشير دايما الى قيمه السوق. يعني مثلا سوق مثلا الادويه هتلاقي ان دواء واحد بيعمل مبيعات في السنه 2 بليون دولار واحد. الله، طب احنا فين من الكلام دوت؟ ليه احنا ما بنحاولش؟ علما ان التكنولوجيا معروفه، وعلما في بعض الاحيان ان براءات الاختراع قربت تسقط، ما هياش موجوده عشان تحمينا او تمنعنا من ان انا اعمل هذا الكلام. فبالتالي انا بهدف الرئيسي من هذا من هذه المحاضرات الحاليه ثلاث ايام ان اشجع شباب الباحثين والزملاء ان احنا نصل الى مرحله تطوير التكنولوجيا في مجال البايو والنانو ان شاء الله بهدف اختراق السوق بتكنولوجيا عربيه مصنعه على الارض ومحميه في هذه المنطقه ان شاء الله. الانتربرنور شيب مهمه جدا في مجال رياده الاعمال، ان انا لازم يكون عندي تشامبيونز، لازم يكون عندي ابطال في المجموعه البحثيه الموجوده عندهم قدره ان هو يحول البروتوتايب او المنتج البدائي اللي انا عملته الى منتج وتسويق وانشاء شركه صناعيه. هذا الكلام متبع ان الجامعات عباره عن بتبقى انكيوبيتور او مفرقه مثلا او منتجه لشركات سبين اوف كومباني او ستارت اب كومبانيز بتطلع سمول او ميديم انتربرايز، شركه صغيره او متوسطه من الجامعه تستقل بفكره وبالتالي تبدا تعمل هذا المنتج وتطوره لغايه ما يصل الى الماركت وبالتالي تشارك في حل مشاكل المجتمع وانتاج او تدعم الاقتصاد المحلي وتوظيف الشباب. يعني مش معقوله ان انا مضطر ان مثلا كل خريج الجامعات بيطلع معاه شهاده بكالوريوس ولو سمحتوا يا جماعه شغلوني. انا بعلمه لا، انت تشغل نفسك وتعمل فلوس اكتر بكتير جدا جدا من اي مرتب بتاخده من الحكومه او من اي شغل عادي. لو هو عن طريق عمليه رياده الاعمال انك انت تحاول تحدد فكره مهمه في المجال التخصص بتاعك اللي ما يعرفش فيه كتير. ناس معينه ناس قليله جدا تعرف في هذا المجال، انت تعرف فيه، ليه ما تحولوش هذا الكلام الى منتج وهذا المنتج بيحل مشكله وفي نفس الوقت بيؤدي الى انتاج دخل ضخم جدا ليك والمنتجين الاخرين. موفينج ريسيرش تو ماركت، دي حته مهمه جدا بحاول اركز عليها في مدى ثلاث ايام. انا مهتم جدا بعمليه ان انا الابحاث ما تموتش على الرف. ابحاث علميه بتحصل كتيره وجهد كتير بيحصل وبينتهي في رسالات ماجستير ودكتوراه على الرف، ما بنروحش في حته ثانيه. هذا الكلام يعني يعتبر خساره وهذا اسراف في رايي. انا رايي ان المفروض ان هذه الابحاث ترى النور وتصل الى منتج، وهذا هو النجاح الحقيقي. انا ممكن اعمل بحث زي ما انا عايز، ولكن لو لم يصل هذا البحث ويلمس حياه مريض ويغير حياه مريض باذن الله الى الافضل، يبقى انا كده ما عملتش الهدف الرئيسي بتاعي والهدف الكبير بتاعي. فبالتالي هنتكلم في وسط الكلام في وسط المحاضرات هنبدا دقائق نتكلم على سبين اوف كومبانيز. يعني ايه سبين اوف كومباني؟ يعني ازاي الجامعه تتسبب في انتاج شركه؟ وايه هي الحاجات المطلوبه علشان الجامعه تطلع منها شركه علشان تحول هذا نتيجه هذا البحث العلمي الى منتج بيحل مشكله في المجتمع. ازاي تعمل ستارت اب كومباني؟ ازاي تعمل سمول اند ميديم انتربرايز؟ مش هنتكلم بالتفاصيل، ولكن بندي شباب الباحثين والزملاء خطوط عريضه علشان اللي بيبقى عنده فكره ما تتحرقش. دي حته مهمه جدا ان احنا نحميها ونحولها الى حاجه مفيده للناس. وطبعا في مجال الباتنت واللايسنسنج او الترخيص التكنولوجي. دي الاهداف التعليميه من هذه الندوه، ازاي نتعلم استراتيجي للتارجت دايركت ديليفري توصيل الادويه اللي
ايه هي الاتجاهات الحديثه الموجوده غير ان انا باخد يعني دلوقتي ايه اللي بيحصل اي حد فينا لا قدر الله مريض بياخد حبايه دواء وبيبلعها والدواء دوت بقى يقعد يلف في الجسم ويحصل له شويه ميتابوليزم لغايه ما يوصل للهدف بتاعه. هذا الكلام هيتغير، هذا الكلام دلوقتي في اتجاهات كثيره وابحاث ضخمه جدا في شركات الادويه الدوليه ومراكز الابحاث الدوليه علشان تغيير استراتيجيه توصيل الدواء. هنتكلم عن هذا الكلام بالتفصيل. They use nano structure for in vivo imaging في عمليات اللي هي اللي بعمل imaging ازاي in vivo وعلاج السرطان. ازاي بستخدم جزيئات جديده زي الابتمرز او الاجسام المضاده. ازاي بعمل detection للامراض المعديه وعلامات السرطان او علاجات السرطان باستخدام جزيئات الدهن النانو ماتيريال. ايه هي الحديث في مجال البيولوجيا الجزيئيه التشخيصيه وايه هو disruptive innovation in clinical laboratory medicine. مقارنة سريعة ما بين البحث الأساسي أو الرئيسي والبحث التطبيقي اللي هو البيزك ريسيرش. البيزك ريسيرش بيؤدي إلى زيادة في المعلومات ودي حاجة جميلة جدا وبيؤدي بيخلي المجموعة البحثية بتساهم في زيادة البحث العلمي، ولكن البحث التطبيقي هو هدفه منتج. أنا عايز منتج، عايز حاجة تحل لي مشكلة، أخش للمجتمع إيه المشاكل الموجودة في المجتمع وأرجع أنا بالنسبة لنا إحنا إيه المشاكل الطبية، أرجع بالمشكلة دي للمعمل بتاعي أو المجموعة البحثية بتاعتي اللي هي بتفضل في هذه الحاله ما تكونش مجموعه بحثيه من نفس التخصصات من تخصصات مختلفه. ليه؟ لان انا عايز ابتكر حل، عايز حل متكامل يحل مشكله. فانا عايز في المجموعه البحثيه عايز حد صيدلي، عايز حد طب، عايز حد كيمياء حيويه، عايز حد من قسم الفيزياء، عايز مهندس، عايز واحد تجاري، عايز واحد قانوني عشان دورات الزراعة. فالمجموعه لها خلفيه مختلفه قادره على ان هي تطور حل، حل حل المشكله. تنشف من هذا الكلام شكل. البحث الرئيسي عمره طويل 20 الى 30 سنه عشان تاخد منه حاجه. فلابد ان يكون لو انت بتعمل ابحاث رئيسيه وبيزك ريسيرش انك انت بتعمل هذا الكلام وواخد في الاعتبار انك انت عندك دعم مادي كافيك لمده هذه الفتره وان دوت بيخدم الاهداف الاستراتيجيه للبحوث العلميه مثلا في الدوله او في المنطقه اللي بيحصل فيها هذه البحوث. البحث التطبيقي عمره قصير سنتين ثلاثه فده في الدعايه خلال سنتين ثلاثه انا هطور منتج وهنزله السوق ان شاء الله. دوت الفرق ما بين البحث الرئيسي والبحث المنطقي. البحث الرئيسي عايز فاندنج مستمر، الابلايد لا عايز فاندنج كميه فلوس محدده وكميه فوكس يعني محدوده علشان يعمل الاهداف بتاعه. الباتيك ريسيرش عايز كريتيكال ماس ريسيرش، عايز عدد من الباحثين بكمية مش صغيرة وعايز كمان ان الباحثين يكون لهم تخصصات معينة. الابلايد ريسيرش عايز مجموعة صغيرة، انا بتكلم على اربع او خمس افراد. ده اللي كافي جدا ان انا اعمل بيهم مجموعة بحثية قوية جدا واطلع بيهم شركة، مش عايز اكتر من كده. البيزك ريسيرش ممكن يكون مالتي ديسيبلينري، الابلايد ريسيرش لابد ان يكون مالتي ديسيبلينري. وانا بقول لكم ان انا جربت هذا الكلام في الفريق البحث اللي انا عملته اللي هو كان مبني على الابحاث التطبيقيه ولقيت ان وجود عناصر. انا مثلا اصلا تخصصي كيمياء وبعد كده بدات في الطب وبعد كده بايوميديكال ريسيرش، لقيت وجود مهندسين معايا في الفريق مهم جدا. على سبيل المثال من اسبوعين كان عندنا جهاز في المعمل محتاجينه والجهاز اتكسر ثمنه حوالي 80 او 70000 جنيه. وعشان مش مشكله ال 70000 جنيه، المشكله ان انا هعمل اوردر واستنى شهرين على ما يجيلي. المهندس اللي معانا في الفريق جه قال لنا انتوا عايزين واحد زي دوت؟ قلت له اه. قال لي دي اسبوع. قلت له وقال لي عايز بس انا اي حد عنده من الفريق عنده تلفزيون قديم، التلفزيونات القديمه بتاعت زمان هي الضخمه ديت الرفيعه او شاشه كمبيوتر، وراح خد منها اجزاء معينه وعمل الجهاز ب 4000 جنيه. المهندس مهم جدا في الفريق لان ده بيكمل شغل بتوع الميديسن وشغل جماعه بتوع الفارماسي وجماعه بتوع العلوم الطبيه وجماعه الكيميائيين. الحاجة الثانية فوجئت ان هو بيقول لي أي حاجة أبنيها لك. فوجئت انه بيتكلم عن حاجة اسمها 3D برينتر، ما كنتش عارف يعني ايه 3D برينتر. اللي هو الطبيعة ثلاثية الأبعاد. الطبيعة ثلاثية الأبعاد بتعمل لك أشكال دفاع. يعني أنت مثلا عايز أعمل حاجة زي كده. بحط في الكمبيوتر البرنامج بتاعها الطبعة بتطلع لي واحدة زيها بالظبط بنفس الحجم وبنفس المقاسات وبنفس الشكل. هذا الكلام بيتعمل انك الطبيعة دي بدل ما تحط لها ورق بتحط لها شريط بلاستيك. بتطلع منتج وبعد كده لو عايز فيها مغناطيس تجيب مغناطيس وتحطه وبتم تصنيع الحاجه بمنتهى السهوله وبتكيف نفسك حسب الحاجات الموجوده
هو بيعرف مجال الهندسه في مجال الميكانيكال انجينير او الكترونيك انجينير يا جماعه بتوع الانفورماتكس البرامج ان اتحكم في الحاجات وان تعمل جهاز وتدير اشارات معينه كل هذا الكلام بيتم بمنتهى السهوله ولكن مش هيحصل الا اذا حصل فريق متكامل المهندسين لوحدهم مش هيعملوا حاجه والكيميائيين والاطباء والصيدله في ناحيه ثانيه مش هيعملوا حاجه وجودهم مع بعض وان هم بيحاولوا يحلوا المشكله ويطلعوا حل لها هو اللي ممكن يحل المشكله زي التعريف بسيط للانوفيشن او الابتكار انك انت بتحول فكره او اختراع الى خدمه او منتج. الحاجه الثانيه الانوفيشن ممكن يكون في منتج ممكن يكون في عمليه بمعنى مفيش منتج جديد ولكن بعمل نفس الحاجه بطريقه مبتكره ليه؟ بخليها اسرع واكثر كفاءه وارخص وهي انا كده ما عملتش منتج مش عملتش منتج ولكن غيرت في البروسيس نفسها خليت البروسيس اكثر كفاءه واكثر دقه واسرع وارخص. فبالتالي بدات ابقى متنافس مع الحاجات الموجوده في السوق. ايه مكان الانوفيشن في الجامعات طبعا والمراكز البحثيه واحنا في كليه بريده المفروض ان هي فيها كليات علميه وفيها تخصصات قادره على الانوفيشن والتنافسيه ومش محتاجه اعداد كبيره اعداد صغيره مصرين على التنافس وعلى ان هم يعملوا حاجه جديده. هل الانوفيشن محتاج مساعده؟ محتاج مساعده مين من انتربرونور؟ ممكن الانتربرونور ده ما يكونش خالص من العلوم او الطب او الكلام ده كله، ولكن شخص عنده القدره على انه يعرف انك تتكلم على حاجه مهمه. يعرف يجيب لك يحطك مع الفينشر كابيتالست او الناس الممكن او الانفستورز اللي يدوا لك فاندنج ويعرف يحرك هذا الكلام لقدام. انا شخصيا من لقاءاتي امبارح مع اعضاء في كلية بريدة لقيت ان انا على قدر بمنتهى السهولة قدرت اتعرف على اثنين او ثلاثة انتربرنور موجودين معاكم هنا يمكن هم ما عرفش يعرفوا ان هم انتربرنور ولا لا بس انا في التقييم ان هم انتربرنور ممتازين جدا بصرف النظر عن القصة. زي ما قلت الانتربرنور ده واحد بيحاول يدور على الفرص بيحاول ان هو يجد المصادر لتحويل هذه الفرصة او الفكرة الى منتج يخدمه. ممكن يكون بيحاول يعمل انجاز، ممكن بيحاول يعمل دخل مادي في بعض الانتربرنور او ريادي الاعمال، بعض ريادي الاعمال ما هماش قدهم يعني هم اغنياء مش محتاجين فلوس ولكن عايز يعمل خدمه مجتمع، عايز يحس ان هو عمل حاجه للمجتمع، عايز يحس حياته ليها معنى، فده بنعتبره سوشيال انتربرنور، ولكن لابد ان ينتج الدخل عشان هذا الموضوع يستمر. اي دوله بتقاس فيها انوفيشن بارامترز، ليه مقاييس للابتكار؟ لهم ستة فيهم حوالي سبع مقاييس او ثمانية مقاييس او سبع مقاييس هنا. اولا الكواليتي اوف ستيم ايديوكيشن، ايه هو ستيم ايديوكيشن؟ اللي هو تعليم الساينس والتكنولوجي والانجينيرنج والماثماتكس. الحاجة الثانية الاكاديميا اندستري ريليشن شيب، ايه العلاقة ما بين الجامعة او الكلية والصناعة؟ الحاجة الثالثة الفينشر كابيتالست اكتيفيتي، هل في المجتمع فيه فينشر كابيتالست ناس عندها فلوس وعندها الرغبة ان هي تحط هذه الفلوس تعمل انفستمنت في بحث علمي وابتكارات؟ الحاجة الرابعة الاكسبندشر على ريسيرش ديفلوبمنت، الدولة أو الجامعة أو المدينة هل عندها استعداد تصرف على البحث العلمي عشان تطور منتجات متقدمة مبنية على الانوفيشن ولا لأ؟ الحاجة الثالثة الهاي تك أو الخامسة الهاي تك اكسبورت، قد إيه تصدير لمنتجات عالية التقنية من الدولة؟ كل دي مقاييس للانوفيشن في الدولة عشان تبقوا عارفين كل دولة في العالم ليها سكورينج، هقول لكم شرط كمان شوية بناء على هذه المقاييس. كل دوله مقاسه السيرتيفيكيشن بتاعها كويسه قد ايه، العلاقه بين الاكاديميا والاندستري قد ايه، الفينشر كابيتال قد ايه، كل دوله ولهم ترتيبات. امريكا طبعا من الدول المتقدمه جدا واليابان مش عارف ايه وبعد كده تصل الى اخر الدول اللي هي موجوده. نمبر اوف يوتيليتي باتنت، عدد براءات الاختراعات التي تم انتاجها من هذه الدوله وتم تسجيلها والموافقه عليها. والحاجه الاخرانيه الفلكسبيليتي اوف ذا بزنس انفايرمنت، هل البزنس انفايرمنت مرنه تسمح بانتاج شركات ستارت اب كومبانيز ولا لا وتحويل الافكار اللي بتحصل في البحث العلمي الى منتج. هي ديت التقييم بتاع الدول المختلفه على الست بارامترز زي ما انتم شايفين، الاول اليونيفرستي اندستري ريليشن شيب، الفينشر كابيتال اس دي، الار ان اكسبورت، التك اكسبورت، الباتنت، الستيم اند البزنس انفايرمنت. وبتشوف دوله مقياسها احمر يعني مفيش خالص او قليل جدا الى اخضر اللي هي تعتبر ليدر في هذا المجال مع اختلاف الدول من غير التحديد اي حاجه. الهاي تك اكسبورت انا هقارن لكم ثلاث دول اللي هي مصر وتركيا واسرائيل، طبعا شايف
الجراف اللي فوقاني خالص دوت ده الهايتك اكسبورت بتاع الدوله المصريه دوله صغيره جدا، ولكن دعمهم للبحث العلمي خطير جدا وكبير جدا، ومنتجاتهم في مجال الهاي تكنولوجي عالي جدا. بدايه هذا الكلام تركيا، بتلاقي مصر مثلا في الاخر خالص ده معاها دعمها للهايتك اكسبورت كميه قليله جدا، وهذا الكلام لو كنا نيجي نبص لعدد براءات الاختراعات، نفس الكلام هتلاقي دولة زي اليابان عالية جدا عدد براءات الاختراعات بمئات الآلاف بيطلع من دولة زي اليابان، وده اللي عاملها دولة قوية. فهو يا جماعة لازم نعرف إن بيكون knowledge based economy أو اقتصاد مبني على المعرفة وعلى براءات الاختراع. تلاقي تركيا دولة واعدة وعدد براءات الاختراع طلع فيها بدأ يكبر كتير جدا، وهذه الإشارة القديمة ما هيش جديدة ولكن الأعداد أكبر طلع منها. الصين دلوقتي بقت قريبة جدا من فوق وبتطلع كمية براءات اختراع كبيرة جدا، ليه؟ لأن هو دوت وسيلة حماية الابتكارات اللي بتحصل في المجتمعات وتحويلها إلى قوة اقتصادية أو منتجات. برضك معيار تاني للإنوفيشن والابتكار في الدولة اللي هي النشر العلمي. هتلاقي برضك لو قارنا ثلاث دول تقريبا بنفس الاعداد، عشان كده بنقارن مع بعض، يعني تقريبا مصر والمانيا وتركيا تقريبا عدد السكان تقريبا متناسب، ولكن هتبص هتلاقي ان اول حاجه عندك المانيا عندها 45,000 بابليكيشن في السنه، تنزل لتركيا تلاقي 8,300، تيجي لمصر تلاقي 2,200، معنى كده ده بيجي لك مقياس للدوله ايه قدرتها على الابتكار وانتاج منتجات متقدمه ومساهمتها في الهاي تك الموجوده في العالم. أنا أرجو بهذه المقدمة السريعة إن أنا أعطيت فكرة عن الهدف الرئيسي من هذا الورشوب أو الندوة العلمية، إن أنا أحاول إن إحنا نبدأ نعمل ابتكارات في مجال النانو تكنولوجي والبايو تكنولوجي بهدف حل مشاكل طبية، وده هيبقى المحور الرئيسي بتاعنا، لأن إحنا عايزين نغير المقاييس الموجودة حاليا، وعاوزين نبدأ الشباب بتوعنا. أنا شفت شباب كتير جدا في الدول العربية وفي مكان مختلفة، شباب ذكي جدا بينقصوا التشجيع وبينقصوا اعطاء الثقه وتمكينه، هو ده اللي ناقصه. وهنشوف حاجات غريبه جدا ان شاء الله منهم. انا شفت نوعيات على مدى تدريسي سواء في مصر او في دول ثانيه، شباب واعد وذكي جدا بينقصوا بس الثقه، قلت له انت تقدر تعمل كده، هو ده اللي عايز تقوله له وتقول له انت محتاج ايه وادوه له، علمه واديله الثقه وهو على الباقي مالكش دعوه بيه. انا بعمل كده مع الطلبه بتوعي، انا متخرج حوالي يعني عشرات من دراسات عليا ماجستير ودكتوراه، وعندي فريق كبير جدا حوالي 22 طالب. الطلبه عندي اقول لهم انت ما تجيليش الا لما يكون عندك مشكله، انت اي عايز حاجه تعملها اعملها بنفسك، تجي لي لما عندك مشكله احلها، انا دي وظيفتي ان انا مساعد ليك عشان تصل هدفك، ما تجيليش ما تقوليش انا اعمل ايه، انت تقول لي انت عايز تعمل ايه. اول محور السرطان بالجزيئات النانومتريه. هي المحاضره الى حد كبير يعني بالنسبه للناس المتخصصين هي محاضره بسيطه، ولكن يمكن هي بتناسب اكثر يعني كميه الحضور الموجوده في اليوم الاول او في المرحله الاولانيه، وبعد كده هيبقى في اخرها في بعض التفاصيل اللي هي مهمه للحضور. انا طبعا بتعامل مع اودينس او حضور مختلف الباك جراوند او التعليم او الشهادات العلميه بتاعتهم مختلفه، وبرضه المستوى مختلف، فانا بحاول ادي محاضره سهله في جزء منها ومتقدم، يعني بحاول اساعد الناس من دول ومن دول. الاوبجيكتيف بتاعتنا النهارده عندي ثلاث اهداف، اولا في المحاضره ديت عندي هنتكلم عن السرطان او الكانسر، هنتكلم عن النانو تكنولوجي مقدمه بسيطه ليها، وبعدين هنتكلم على الاستراتيجيات الحديثه في تشخيص مرض السرطان. مرض السرطان كبردن في العالم كله، في عندنا مرض السرطان هو سبب موت حوالي 8 مليون واحد في سنه 2012، عدد ضخم جدا من الناس في العالم بتموت بسبب السرطان، ده غير طبعا التكلفه الرهيبه اللي مرضى السرطان بيحملوها الاقتصاد القومي للدول بتاعتنا. في 2012 في عندي 32 مليون واحد عندهم مرض السرطان وعايشين بيه، غير ال 8 مليون اللي ماتوا. متوقع في 2030 ان شاء الله، يعني ربنا يستر ما يحصلش، يعني
ان الجلوبال بيردن هيزيد لحوالي 21 مليون نيو كيسز، 21 حاله جديده من السرطان، و13 مليون حاله وفاه سرطان. فالمشكله متضاعفه متفاقمه ومحتاجه الكثير من التدخل. يعني مثلا انا الشريحه دي مهمه جدا. ليه؟ زي مثلا ممكن شباب باحثين يقولوا والله امريكا عامله كل حاجه واليابان عامله كل حاجه واوروبا عامله كل حاجه، احنا ملناش مكان ان احنا نساهم، مفيش مكان مساهمه، امريكا عامله كل حاجه. الشريحه دي اكبر دليل ان في احتياج ضخم جدا جدا لمساعدات الشباب الباحثين، لان بيقول لك انا عندي 8 مليون واحد بيموتوا وعندي 30 مليون واحد عندهم المرض. الله، معنى كده ان البحث العلمي الموجود حاليا غير كافي ولسه في مجال للمساهمه ان احنا نحاول نساعد الناس دي، وده اكبر دليل. السرطان مرض له اسباب كثيره، بس احنا نحاول نلخص الموضوع. في طبعا في اسباب وراثيه او جينيه، ودي بيكون نتيجه لحدوث طفرات في الجينوم بتاعنا او الدي ان ايه بتاعنا، اللي هي الماده الوراثيه للجسم الانسان. زي ما انتم عارفين الماده الوراثيه هي البلو برنت. يعني ايه بلو برنت؟ لو اي مبنى، المبنى ده بيكون له بلو برنت كده، رسم هندسي معمول بلون ازرق، بيبين لك الرسم ده والمبنى ده وكم اوضه وكم متر وكم باب وكم شباك، يعني في التفاصيل الكامله لهذا المبنى. فهو الماده الوراثيه بتاعتنا في كل خليه اللي هم ال 46 ال 46 كروموسوم هم البلو برنت بتاعنا، هو اللي بيقول انت هتطلع شكلك ايه وشعرك لونه ايه، وحتى الحاجات المعقده زي السيكولوجي بتاعتك وهذا الكلام، طبعا بالاضافه الى تاثير البيئه عليك. يبقى انت البني ادم عباره عن ماده وراثيه، وبعدين تاثير البيئه على هذه الماده الوراثيه بتطلع بقى الشخص في الاخر المنتج النهائي بتاعه. فبالتالي حدوث تغيرات وراثيه او طفرات او تغيير في هذا الماده الوراثيه هي اللي بتؤدي لحدوث مرض السرطان. طب بتحصل ازاي؟ بتحصل بعده اسباب. ممكن يكون عوامل داخليه، وهذا بيشمل الهيرتد ميوتيشن. اخذت لا قدر الله ورثت طفره غير حميده من والدك او من جدك او كده ونزلت في الجينوم بتاعتك، وهذا ادى الى وجود المرض عندك او استعدادك لحصول هذا المرض عندك نتيجه لانك انت اخذته وراثيا من اباك. تغييرات في الهرمون، تغييرات في جهاز المناعه، ممكن تكون تغير عن طريق تغييرات في الميتابوليزم. في عوامل خارجيه للسرطان، ودي بتكون عوامل فيزيائيه زي تعرض الاشعه فوق البنفسجيه بطول موجيه معينه، زي الاشعات اللي هي المتاينه اللي بتطلع مثلا من التفجيرات النوويه وغيرها. في مواد كيميائيه بتسبب السرطان زي ماده الاسبستوس، ودي كانت مستخدمه بكثافه كماده عازله. التدخين طبعا دي حاجه مهمه جدا، الارسنك زي ماده الارسنك. وفي حاجات بيولوجيه زي البكتيريا والفيروسات. كل هذه العوامل مجتمعه او حد منها ممكن تؤدي الى قدر الله الى اصابه بمرض السرطان. السرطان من مرض معقد جدا، وتفريعاته وتقسيماته كبيره جدا. بتبدا من اول ان يكون عندك اورجان كانسر زي مثلا سرطان الثدي او البروستاتا او اللنج او الكولون. انا سمعت في القصيم ان مرض سرطان القولون والعياذ بالله موجود بكميه ما هياش بسيطه، وهذا يمكن من ضمن الحاجات اللي احنا لابد ننظر اليها بعين الاعتبار. اذا كان في المجتمع عندي في مشكله طبيه، على طول باحثين لازم يقولوا على طول في مشكله، يبقى لازم نساعد ازاي؟ لازم يبقى نحدد لو عايزين نشتغل في مرض السرطان نختار مين على طول؟ الكولون كانسر، لان الاقربون اولى بالمعروف. لازم المجتمع بتاعي يكون مستفيد من البحث العلمي بتاعي عشان اقدر ان انا اساعده. انا دايما طول ما انا ماشي هحدد اهداف وافكار، يا اما هدف كبير دولي محدش عارف يشتغل فيه ومحتاج مساعده، لان دي تعتبر فرصه. هي مشكله، ولكن تعريف المشكله في نظر الجماعه اللي هم الانتربرنور يا دي الاعمال بيعرف المشكله النهائيه، بيعرف المشكله ان هي من جمدها. المشكله عباره عن من، يعني في نظر الشخص العادي دي مشكله، حاجه وحشه مش عايز افكر فيها ولا ابص لها حتى، المشكله. بالنسبه للانتربرنور يا دي الاعمال لا، مشكله في المشكله، ده من جمدها، عايز واحد يعرف الكود عشان يفتح ويخش وياخد الحصيله بتاعته. كل مشكلة طبية أو غير طبية عليها كمية دخل ممكن ينتج غير طبيعي. الكولون كانسر، الليفر كانسر ده منتشر في مصر حاليا نتيجة لبعض الليفاتات السي فيروس أو فيروس سي. ده يعتبر كل دول بيتم تقسيمهم ككارسينوما، وممكن يكون نتيجة للسرطان في خلايا الإبيثيليال سيلز. في عندي تستيكال اوفاريان كانسر، وده بيكون جيرم سيل تيومر، وده بيكون من التوتي بوتر سيل. في الدم طبعا زي الليوكيميا والليمفوما، ودي امراضها كثيره جدا ومتعدده.
ودول بيكونوا من الدرايف فورم الهيماتوبلاستيك سيل. في عندي البيضله والريتينال والكيدني دول بلاستوما ومن الامبريونيك سيل. في عندي العظم او البون والكارتلاج والفات سيل دول بيسموهم ساركوما وبيكونوا جايين من الميزنكايم سيل. ده تقسيم سريع للسرطان عشان اعرفك ان مرض معقد جدا وانواعه كتيره جدا لابد من التحديد. لو انا بتعامل مع مرض واحد بختار ايه الهدف بالنسبه لي، ايه المهم بالنسبه لي من الكلام ده كله عشان ابدا حلو. لو انا بقسم السرطان الى امراض كتيره هيبقى عندي مرض السرطان الرئه هو اول هو رقم واحد في العالم بعد الضخمه جدا بحوالي 1.6 مليون واحد مصابين بسرطان الرئه والعياذ بالله. البريست كانسر حوالي 11%، الكولوريكتال كانسر 10%، وتلاقي بقيه الامراض وبقيه الاسئله. ايه هو الطبيعي؟ ليه يعني ايه سرطان؟ هو سرطان بيحصل ازاي؟ خليه المفروض ان هي تنقسم في حدود معينه، الخلايا عندنا في الجسم تنقسم لاسباب متعدده، بس المفروض ان هي تنقسم تحت السيطره او تحت الكنترول، تنقسم تعمل مجموعه خلايا ووقف الموضوع ينتهي على كده، بتجدد خلايا في عضو معين او حاجه. اللي بيحصل في الخلايا السرطانيه ان هي تبدا تنقسم وبعدين ما تسالش في حد بقى، تبدا تنقسم الى انقسام لا نهائي وتبدا تعمل الورم السرطاني او ان هي بتبدا تعمل خلايا غير مؤديه للوظائف المفروض ان هي تقوم بيها. وبالتالي بتقدر تسحب المواد المغذيه للخلايا العاديه، فهي بتاذي وبتطلع مواد سامه بكميات كبيره، فهي مؤذيه من جميع المراحل. واحد بتنقسم انقسام غير محدد وما بتسمعش اي حد يجي لها اوامر وقت انقسام، ما بتردش على حد، عماله تنقسم، عماله تسحب مواد غذائيه من الناس اللي حواليها، عماله تنمو وبتضغط على الاعضاء والحاجات اللي حواليها، عماله بتطلع مواد سامه، بتخرج مواد سامه وعماله تاذي الانسجه اللي حواليها. فهي بمعنى وبعدين بقى كمان ممكن يطلع خلايا منها سرطانيه وتبدا تتجول في الجسم تروح حته ثانيه وتروح واقفه وتبدا تعمل ورم ثاني، ده اللي بيسموه الميتاستازيس او انتشار السرطان في الجسم. الخلايا الطبيعيه اللي هي الخلايا اللي هي تحت السيطره بتكون ديبندنت جروث فاكتور، دي بتبقى منتظره حصول يعني وصول اشاره اسمها جروث فاكتور علشان يبدا ان هي تنمو او تنقسم، يعني تسمع الاشاره. الحاجة الثانية عندها انكورج ديبندنت بروليفريشن، لازم يحصل لها انكورج او يحصل انتر اكشن اوف ترانس ميمبرين بروتينز مع الاوجر الموجودة خارج الخلية علشان تبدا توقف الانقسام. عندها كونتاكت انهبيشن بمعنى ان هي لما تبدا تنقسم ويحصل لها كونتاكت بخلايا ثانية انقسامها بيوقف، هي بتسمع المنظومة الطبيعية في الجسم وبالتالي فهي خلايا طبيعية. اخيرا بيكون لها ليميتد بروليفراتيف ابيليتي بمعنى ان هي قدرتها على الانقسام بتكون محدوده في المحدود المسموح به الطبيعي. لو حبينا نتكلم على الخلايا السرطانيه بالعكس تماما هنلاقي ان عندها قوه على سستين بروليفراتيف سيجنالينج، الاشاره بتاعه الانقسام عندها مستمره، يعني زي الزراع العلوي ما مش عاوز يرجع تاني، يعني تبدا الانقسام مش عايزه تقف. ايفيني جروث سبريسور لو الجسم يبدا يبعت لها اشارات عشان توقف انقسام ما بتردش عليه، بتتجنب هذه الاشارات وما بتردش عليها ولا تستجيب لها. ريزيستنج سيل ديث، حتى الخلايا موجود فيها نظام اسمه اللي هو اسمه ايبوبتوزيس او بروجرام سيل ديث، ان الخليه ممكن تموت نفسها. لما الخليه بتصل الى مرحله ان هي غير قادره على القيام بوظيفتها، في حاجه كل خليه تخيل كل خليه مزوده بالنظام ان هي تموت نفسها، اسمه بروجرام سيل ديث، يعني موت الخليه المنظم او المبرمج. يجي نظام البروجرام سيل ديث ان هو يشتغل في الخلايا السرطانيه لما يحس ان هي مش مظبوطه عشان يموتها، الخلايا السرطانيه تروح مبوظه هذا النظام ولا تستجيب له. انيبلنج ريبليكيتد امورتاليتي، بتبقى والعياذ بالله امورتال، يعني ايه امورتال؟ ما بتموتش. انا عندي خلايا سرطانيه شايلهم في الثلاجه عندي، بنشيل الخلايا السرطانيه في درجه حراره 80 تحت الصفر بقى لهم 3 4 سنين ومتجمدين ناقص 80، عايز شويه خلايا سرطانيه عشان اعمل تجربه ولا حاجه خالص، بروح اجيب الانبوبه من الفريزر احطهم في طبق الاختبار واحط عليهم بعض الميديم بعض المواد الغذائيه يطلعوا ويروحوا ينقسموا بلا توقف. حاجه غريبه جدا، حتى لو بتحطهم سنتين 3 10 عند ناقص 80 تحت الصفر وترجعهم تاني شغالين، فعشان كده بنسميهم مورتال يعني غير قابلين للموت. انديوس انجيوجينيسيس يعني بيعملوا اورده دمويه كتيره في مجال السرطان عشان يجيب دم اكتر ويجيب مواد غذائيه اكتر لايه؟ للورم اللي بيحصل.
بتعمل اكتيفيشن للانفيجن والميتاستازس اللي هي بتعمل انها ممكن تعمل بعض الخلايا انها تتنقل وتروح اماكن ثانيه وتعمل سرطان ثاني وده بنسميه ميتاستازس طبعا بكل مرحله متقدمه. انا هحاول الشريحه اللي فاتت ديت واجي على دي على طول او خلينا هنا مثلا النيو هورمون اوف كانسر ديت هي العلامات الجديده للسرطان وده كان مهم جدا ان احنا نعرف عليه. ليه مهم ان انا اعرف ايه هي علامات الخلايا السرطانيه؟ بسببين، اولا علشان اعرف ان انا اقدر اعمل تشخيص للسرطان في مرحله متقدمه، فلابد اعرف بيحصل ازاي؟ ايه الانظمه اللي شغاله اللي بتخلي الخلايا السرطانيه؟ فعندنا دلوقتي مش محور واحد، في عندنا 10 محاور للخلايا السرطانيه. الدراسه هذه المحاور بدقه على المستوى البيولوجي مهم جدا علشان اعرف انهم علامات، ان انا لو خدت عينه من دم المريض ولقيت علامه من هذه العلامات اعرف ان عنده ايه؟ سرطان لا قدر الله، وقد يكون في مراحل متقدمه جدا لسه بادئ، ولكن هذا بينبه الطبيب انه لازم يتدخل مع هذا المرض. الحاجه الثانيه ان انا لازم اعرف هذه الانظمه اللي شغاله بين الخلايا السرطانيه علشان انا لما ابدا اطور دواء لمحاربه السرطان لابد ان يكون هذا الدواء قادر على توقيف الخلايا السرطانيه باصابه هذه الاهداف ووقف قدره الخلايا السرطانيه على التطور. وهو ديت المربعات والحاجات الموجوده زي هنا تلوميريت تلوميريز انهبيتور اميون اكتيفيشن اندر سي تي 4 سايكل اندبندنت كاريز انهبيتور انسون، كل دي ادويه او مواد كيميائيه بتعطل الميكانيزمات اللي الخلايا السرطانيه بتشتغل بيها، وكل هذه تعتبر ادويه حديثه للسرطان. في حاليا احنا بنتكلم على تشخيص السرطان، ففي اختبارات كثيره موجوده في السوق، سواء اختبارات بتعتمد على وجود اجسام مضاده تتعرف على علامات السرطان في الدم، او اختبارات ثانيه بتكون اختبارات بيولوجيا جزئيه بتتعرف على الجينات او الدي ان ايه بتاع بعض الجينات اللي هي لها علاقه بالسرطان وبتقدر تشخص هذا الكلام. المشكله في معظم الاختبارات الموجوده حاليا في السوق ان هي قدرتها على تشخيص مرض السرطان غير قويه وغير متخصصه، بمعنى في مثلا ماركر اسمه الفا فيتو بروتين هو اساسا هو مرض او علامه دلاله لمرض سرطان الكلى، ولكنه ليس متخصص بالدرجه الكافيه، فبالتالي ممكن المريض يبقى عنده سرطان كلى وفي نفس الوقت الالفا فيتو بروتين مش موجود او مستواه عالي، وممكن مريض ثاني يكون عنده سرطان الكلى وما عندوش الفا فيتو بروتين، فبالتالي هذه الدلالات غير قويه وما بتساعدش الطبيب بدرجه كافيه علشان يتحكم او يعالج او يسيطر على مريض السرطان. فمعنى هذا الكلام ان لسه في حاجه ماسه وده مجال مفتوح اللي عايز يشتغل في مجال دلالات السرطان علشان يطور اختبارات جديده للكشف عن دلالات السرطان، ده مجال مفتوح ولسه في حاجه كبيره جدا لتدخل الباحثين وسد الزمن. في برضك في المجال البيولوجي الجزيئيه باستخدام البي سي ار وخلافه برضك في عندنا اختبارات موجوده مهمه، وبرضك دي الواحد برضك الحاجات اللي انا بعملها او اللي احنا بنشير اليها الميوتيشن في كود 12 13 للكيراس، كيراس ده اسم جين، احنا عندنا طبعا حوالي في جسمنا حوالي 23000 جين تقريبا، ده واحد منهم اسمه كيراس، وجود طفرات فيه بتؤدي الى سرطان القولون بنته، لاني سمعت ان هو موجود في القصيم بدرجه يعني مش صغيره. فبالتالي هل احنا شغالين على هذا الجين ولا لا؟ هل احنا بنعرف ايه هي الطفرات الموجوده في الكيراس جين في مرض السرطان في القصيم؟ هل هي نفس الطفرات اللي موجوده في مرض السرطان اللي في امريكا او اللي في مصر ولا في طفرات جديده؟ هذا كلام مهم جدا بالنسبه لي، ليه؟ علشان اقدر احدد مريض سرطان القولون في مرحله متقدمه، في مرحله اولانيه، بدل ما اسيبه لغايه ما المرض ينتشر عنه واجي اسيطر عليه، ده ما اقدرش اسيطر على حد، العمليه صعبه جدا في عمليه في مراحل السرطان الاخيره، ودي مشكله السرطان الكبيره، ان المريض يروح للدكتور بعد ما الموضوع يكون يعني وصل الى مرحله متقدمه جدا وبالتالي السيطرة عليه بتكون ضعيفه. ده كان الهدف الاولاني المحاضره، الهدف الثاني النانو تكنولوجي، معرفه النانو تكنولوجي. بدأت الكلام دوت من زمان خالص في محاضرة دكتور فينمان اسمها There is plenty of the room at the bottom، يعني هناك المزيد من المساحات في القاع. المجال التكنولوجي كان موضوع يعني اكتشفوا ان هو له كان دلالات او تم التعرف عليه بطريق صدفه من القرن الرابع حتى، يعني كان في زي كاسات كده في المتحف البريطاني، الكاس دوت لو جاله ضوء من بره يبان لونه اخضر زي ما انت شايف على الشمال، وهو نفس الكاس لو جاله ضوء من جوه يبان لونه احمر، ما كناش عارفين هو بيعمل كده ليه.
اكتشفوا بالتحليل ان في حوالي 1% جولد سيلفر الوي، يعني سبيكه من الذهب والفضه، مستخدمه في تصنيع هذا الكاس 1% بس، نتيجه عن طريق الصدفه انهم استخدموا درجات حراره ودرجات تبريد معينه بالصدفه، تم تكوين جزيئات ذهب وفضه نانومتريه هي اللي بتخلي الكاس يبدا يبان باللون الاخضر لو الضوء جاله من بره او باللون الاحمر لو الضوء جاله من جوه. في كنيسه في باريس الزجاج بتاعها معمول من معادن معينه زي النحاس وزي الزنك وزي معادن ثانيه، ولكن جزيئات الذهب الجزيئات النانومتريه قدرتها على التعامل مع الضوء ممتازه جدا وسوبيريور، سمعت ده سوبيريور او اكسكويزيت اوبتيكال بروبرتيز، يعني خواص ضوئيه متقدمه وحاجات غريبه. قدرتها على التعامل مع الضوء بيعتمد على زاويه النظر اللي بتبص لها من انهي زاويه وقوه الضوء اللي جاي عليها. افترض الشمس طالعه الصبح ضوء قوي بتبان بلون معين، لو الشمس مثلا في الغروب بتبان بلون ثاني. هما كانوا بيستخدموا هذا الكلام علشان يدي ايحاء على الكنيسه من بره ان في دم نازل، لان اللون الاحمر بيبدا يتحرك وبيبان للي بيبص له ان هو بيتحرك، في حين اللون الازرق واللون ده ما بيتحركش، فبالتالي تحس ان كان في لون احمر نازل او يعني في تعريفهم هم ان في دم نازل في الكنيسه من بره. ولكن كل هذا الكلام نتيجه لاستخدام جزيئات ذهب نانومتريه وفضه وجزيئات ثانيه من معادن ثانيه نانومتريه في هذه الماده عن طريق الصدفه بتدي هذا الايحاء او هذا الايحاء البصري. ايه تعريف النانو تكنولوجي؟ ده حسب التعريف بتاع المؤسسه الامريكيه للنانو تكنولوجي او بتاع، بتقول ان هو التعرف على الماده او الاجسام اللي هي حجمها او طولها ما بين 1 الى 100 نانومتر. ايه هو النانومتر؟ النانومتر هو 1 على بليون من المتر. لو اخذت شعره من راسك وقسمت الشعره دي 100,000 جزء ده يبقى نانومتر واحد. احنا بنتكلم على الجزيئات اللي طولها ما بين 1 الى 100 نانومتر. طيب طبعا النانو تكنولوجي بيعتمد طبعا النانو سكيل سايتس، المهندسه، تكنولوجيا، ايمجنج، ميجرنج، موديلنج، في اجهزه بتتيح لنا ان احنا نبص على الجزيئات النانومتريه واعرف شكلها ايه واقيس الشحنه اللي عليها قد ايه واعرف خواصها شكلها ازاي. احنا قلنا ان السايز بتاع النانو بارتيكل حوالي 1 على 100,000. الحجم مهم جدا، ليه؟ انا لو بستخدم جزيئات ذهب نانومتريه او اي جزيئات نانومتريه قدرتها على التجاوز، لو هذه الجزيئات محمله بدواء وحجمها صغير جدا هي قادره على اختراق خلايا جسمي وعلى كل الموانع الموجوده والوصول الى الهدف. لو بنزل دواء حجم جزيئاته كبيره بتكون غير قادره على التدخل او على انها تهرب من الحواجز الموجوده، بتكون غير قادره على الوصول الى الهدف بتاعها. هو الفكرة ايه؟ الفكرة عارفين طبعا الجدول الدوري، الجدول الدوري عبارة عن 110 عنصر معمول منهم الكون كله، يعني مش الكرة الأرضية ولا القمر ولا الكون ولا زحل ولا عطارد، كل الكرة الشمسية معمولة من ال 110 عنصر دول، وكل عنصر له خواص محددة فيزيائية وكيميائية معروفة، ودي حاجة يعني منتهية. العلماء اكتشفوا إن أنا لو جبت أي عنصر نفترض الذهب، العنصر ماء الذهب لونه معدن لونه اصفر، صحيح؟ لما انا بشوفه في الحجم العادي. لو وصلت للذهب قعدت اتكسر في الذهب ده وعملت جزيئات نانومتريه في حجم النانو، جزيئات الذهب النانومتريه في حدود 10 الى 15 نانومتر بيكون لها لونها احمر. ولو انت جربت هذه الجزيئات ان هي تتجمع حوالين هدف، نفترض ان هذا الهدف بيكون فيروس عايزين نموته، جزيئات الذهب النانومتريه بيتحرك لونها بيتحول من الاحمر الى الازرق. الله، معنى كده ان انا لما بنزل في الحجم فقط بغير السايز لنفس المعدن، الخواص الفيزيائيه بتاعته المعروفه بتتغير بطريقه دراماتيكيه، وكمان الخواص الكيميائيه والفيزيائيه وخواص ثانيه كتيره جدا، وبالتالي اكني بدات اشوف عوالم جديده ما كنتش شايفها قبل كده وخواص مواد جديده. معنى كده اكن الجدول الدوري ده مش جدول دوري واحد، ده الجدول الدوري ده والخواص بتاعته ده مجرد بس الايه الوش، وفي جداول دوريه كتيره جدا وراه بتغيير الايه الحجم بتاع المعدن، او هو نفس المعدن تغير الحجم بتاعه يطلع لك مواصفات مختلفه تماما. قدره العلماء باذن الله ان هم يتحكموا في تصنيع هذه المواد في حجم النانو والسيطره على هذه الوظائف وتوجيهها لاهداف طبيه او زراعيه او صناعيه او غيره، هو ده اللي عمل مجال الايه النانو تكنولوجي.
أرجو لكل الحتة دي مهمة جدا لأن معظم المحاضرات الجاية تكون معتمدة على النانو بارتي. في عندي نانو ستراكشرز العلماء كانوا قادرين على ان هم يصنعوا جزيئات نانو ماتريا بعدد ضخم جدا، في جود، في ماجنتيك، كوانتم دوت، ميمبرانز، نانو تيوبس، نانو كاباسيتورز، كانتيليفرز. وهنبدا نشوف زي ما انا قلت قبل كده او في اول محاضره ان المريض لو جاء للدكتور وبيشتكي من اورام موجوده بالفعل ده بيكون العمليه متاخره، السرطان موجود وبدا يعمل ورم والمشكله وكمان عمل ميتاستاسيس وبدا ينتشر في جسم المريض. دي مرحله متاخره جدا. لو استخدمت الايمجنج الاشعاعات اللي هي حكايه الاشعاعات اللي بنعملها دي مختلفه ممكن بشوف الورم بس يمكن بطريقه افضل اول ما يبدا يحصل، بس بيكون حصل بالفعل. ايه اللي انا عايزه بقى من نانو تكنولوجي؟ ان انا عايز اوصل للمرحله دي في مراحل بدائيه جدا اول ما السرطان يبدا يحصل في جسم المريض اقدر اتعرف عليه قبل كمان اكثر من قدره الاشعاعات ان هي ايه تشوفه، ودي بيكون مرحله متقدمه جدا وافضل في علاج مرض السرطان. الكانتيليفرز دي تركيب اسمه كانتيليفر عامل زي المشط كده او زي صوابعي بالظبط كده، الصوابع دي كده بحط عليها اجسام مضاده واجسام بيولوجيه، ممكن اجسام مضاده او اجزاء للجينات. ولو اخذت عينه من دم المريض وهذه العينه فيها دلالات للاورام، الاجسام المضاده الموجوده على الشريحه دي اللي بنسميها كانتيليفر بتقدر تتعرف عليها. واللي بيحصل ايه؟ ان هذه الصوابع الموجوده دي بيحصل ليها نقط ديفليكشن، تنزل نزولها لتحت، ده بيعني ان دلاله السرطان موجوده، ودي من ادق الاختبارات الموجوده او المبتكره او المبتكره عن طريق النانو تكنولوجي للتعرف على دلالات الاورام. أنا مش هخش في التفاصيل عشان الوقت. في عندي نانو بارتيكل وانا هخش بسرعه عليها. ده برضك شكل مهم جدا عشان يعرفني فرق السايز مع البيولوجيكال انتيتي. دي حجم الخليه، دي الخليه بتاعتي. طبعا احنا عباره عن ملايين الخلايا، خليه واحده من حوالي 10 مايكرون ل 100 مايكرون. لو نيجي نبص للجزيئات اللي داخل الخليه هتلاقي مثلا زي الميتوكوندريا اللي بتطلع الطاقه جوه الخليه بتاعتنا، والبكتيريا سيل خلايا البكتيريا حوالي من 1 الى 10 مايكرومتر. لو نيجي ننزل تحت ده فيروس الانفلونزا اللي بيجيب لنا الباب ومبهدلنا. شوف قد ايه؟ 100 نانومتر حجمه، 100 نانومتر 100 نانومتر فقط. طيب انا عايز اقدر اعمل له نانو بارتكل تتعامل معاه واحد لواحد، فبالتالي انا اقدر اعمل جزيء نانومتري يبدا يبقى في نفس حجم الفيروس ويتعامل معاه 1 تو 1. ده قدره اكثر على التخلص من الفيروس وعلى التعامل معاه سواء من ناحيه التشخيص او من ناحيه الايه؟ العلاج. ودي قوه علم الايه؟ النانو تكنولوجي، ان الحجم احنا نزلنا يعني الفيروسات بتحاربنا واحنا مش شايفين هم فين، عمالين يستخبوا مننا وحاجات صغيره جدا مش عارف نوصل عليهم. لا دلوقتي احنا وصلنا ان احنا نقدر نعمل تركيبات تخش لهم جوه الجسم وتلاقيهم، لان قدهم ويقدروا يتسربوا ويروحوا وراهم لغايه ما يجيبوهم. فدي قوه علم النانو تكنولوجي، حته الساينس. ده بالاضافه الى الخواص الضوئيه والفيزيائيه والكيميائيه المتقدمه لجزيئات النانو تكنولوجي. انا اقدر اغير في مواصفات الجزيئات النانومتريه بكميات كبيره جدا، اقدر اغير الحجم بتاعها، وكل ما بغير السايز بيطلع لي مواصفات مختلفه زي ما قلت في الاول. مش كده وبس، كل ما بغير المعدن او الماده المعمول منها الجزيئات النانومتريه بيطلع لي وظائف جديده، بيطلع لي خواص جديده. يعني مش مثلا لو جبت ماده ذهب هيبقى غير الفضه، غير النحاس، غير غير غير. فكل مره بعمل من ماده جديده بيطلع لي وظائف وخواص جديده. مش كده وبس، الشكل ممكن اعمل جزيئات الذهب النانومتريه في صور سفير كرويه، ممكن اعملها في شكل عمود، ممكن اعملها على شكل نجمه، على شكل هرم، على شكل ورده، على اي شكل انت عايزه. كل مره بتغير الشكل بيجي لك وظائف ايه؟ جديده وقدره اكتر على اداء المهمه اللي انت عايز الجزيئات دي تعملها لك. مش كده وبس، من الناحيه الكيميائيه بقدر اغير الشحنه على سطح هذه الجزيئات، ممكن اخليها سالبه الشحنه او موجبه الشحنه او متعادله. كل مره بتعمل هذا التغيير بيدي لك وظائف جديده او خواص جديده. ممكن نعمل لها تغيير كيميائي، احط مجموعات كيميائيه على السطح تخليها قادره على القيام باهداف او بحاجات مختلفه. واخيرا اقدر احط عليها جزيئات بيولوجيه. ليه؟ لان هذه الجزيئات النانومتريه هتخش جوه جسم الانسان، هي بالعربي جزيئات عاميه لا طبعا.
فبالتالي بحط عليها جزيء بيولوجي عشان تعرف هي رايحه فين، زي بالظبط بديها العنوان. انا بحط مثلا جزيء نانومتري عايز يوصل للكبد، فبحط عليه العنوان بتاع الكبد. انت هنا تنزل تخش جوه الدم وتمشي في الدوره الدمويه وتوصل لمين؟ الكبد. فده بيسميه عمليه فانكشناليزيشن، او ان انا بمرن هذه الجزيئات النانومتريه انها تصل الى الاهداف البيولوجيه الموجوده في جسم الانسان. ده مجرد يعني مجموعه بسيطه جدا، بس جزيئات ده ممكن اعملها على هيئه سفير كرويات، نانو شيل على هيئه مكعبات، على هيئه نانو روكس، على هيئه كيج، على هيئه اهرامات. وبص حضرتك جزيئات الذهب النانومتريه دي في انبوبه اختبار لونها احمر قاني، مالهاش علاقه خالص بلون الذهب الطبيعي الاصفر اللي احنا عارفينه. ليه؟ احنا بنتكلم على جزيئات الذهب النانومتريه. من غير الدخول في تفاصيل كبيره، الالكترونات الموجوده على السطح جزيئات الذهب النانومتريه بتتعامل مع الضوء بطريقه معينه في حجم معين. فبالتالي بلاقي ان لو انا بصيت على جزيء ذهب نانومتري صغير هتلاقي لونه ايه؟ احمر. لو انا بدات اغير السايز وكبرت شويه، الاحمر ده بيختلف درجته، بيختلف اكتر لغايه ما يوصل في الاخر الى لون ايه؟ ازرق. ده بيدي لك دليل واضح على ان الحجم مهم جدا في الصفات الضوئيه لهذه الجزيئات. انا هنهي المحاضره بتاعتي تقريبا هنا دلوقتي، وده بيجي لك مثال واضح على استخدام جزيئات الذهب النانومتري. هنا احنا استخدمنا الجزيئات النانومتري، وزي ما احنا قلنا ان لونها احمر. حطينا على هذه الجزيئات جزيئات بيولوجيه عباره عن حاجات يعني تسلسل قصير من الدي ان ايه على هذه الجزيئات. هذا التسلسل من الدي ان ايه بيتعرف على فيروس الهيباتيتس سي، اللي هو فيروس سي اللي بيصيب الكبد. فبالتالي باخد عينه من دم المريض وبحط هذه الجزيئات اللي لونها احمر وعليها التسلسل من الدي ان ايه. لو ان المريض عنده فيروس سي، هذه الجزيئات القصيره من الدي ان ايه هتتعرف على وجود الفيروس وهيتغير لونها من الاحمر الى الايه؟ الى الازرق. ما معنى هذا الكلام؟ ان انا عملت اختبار للكشف عن وجود الفيروس في الدم. وهذا الاختبار رخيص جدا جدا، انا بتكلم على الاختبار العادي بيقدر يتعرف على الجينوم بتاع الفيروس بحوالي بيتكلم في مصر من 300 ل 500 جنيه، الاختبار ده بيكلف تقريبا من 40 الى 50 جنيه، فنزلت بكلفة الاختبار بحوالي الى حوالي التمن او اقل. وبالتالي ليه؟ لان انا مش محتاج جهاز ضخم علشان اقيس ان العينه فيها الفيروس ولا لا، انا اعرف اعمل هذا الكلام بايه؟ بعيني. وبالتالي انا حولت الاختبار من اختبار معقد الى اختبار سهل، وذلك باستخدام الخواص المتميزه لجزيئات الذهب وده تطبيق عملي عن استخدام جزيئات الذهب النانومتريه في الكشف عن الفيروسات. طب حد ممكن يسال، هل ممكن استخدم هذه الجزيئات غير الكشف عن الفيروس سي لاي فيروس ثاني؟ طبعا اهلا وسهلا. مفيش مشكله، هغير ايه طيب؟ هغير تسلسل الدي ان ايه، برافو عليك، هغير تسلسل الدي ان ايه على جزيئات الذهب، هتبدا تتعرف على اهداف مختلفه. ممكن اتعرف على الكورونا فيروس، الفيروس الكورونا اللي بيموت ناس دلوقتي موجود بيصيب الجهاز التنفسي ويؤدي للوفيات، ما عنديش اختبار قوي له او اختبار سريع او اختبار رخيص علشان اعمل اختبار لعدد كبير من الناس. عشان يا جماعه لازم نبقى فاهمين، انا كنت في فرنسا من حوالي سنه وكنت بتكلم مع اساتذه يعني دكتور اساتذه كامل، طبعا فرنسا دوله متقدمه على قدر عالي من الطاقم الطبي، فبقول له يعني انتم محظوظين في فرنسا ان عندكم نسبه الالتهاب الكبد الوبائي في الشعب حوالي 1%، ده حسب احصائيات منظمه الصحه الدوليه. قال لي مين قال لك ان الكلام ده صحيح؟ قلت له ما هو ده منشور. قال لي لا، هو منشور علشان احنا كلفه الاختبار بتتيح لنا اختبار عدد معين من الناس، فبالتالي مش قادر اوصل لطبقات الدنيا من المجتمع، معيش فلوس انا كمؤسسه صحيه ان انا اصرف على اختبار غالي، ان انا اصل واخترق طبقات المجتمع واوصل للطبقات التحت واعرف فيها نسبه انتشار المرض قد ايه. فقال الاختبار بتاعك انت بتتكلم عليه دوت لو انه اثبت نجاح واعداد وصل للماركت، انا اول واحد هستخدمه، لان انا عندي طبقات كثيره واعداد كبيره من المرضى عايز اختبرها عشان اعرف النسبه الحقيقيه لانتشار هذا المرض في المجتمع الفرنسي. الشاهد من هذا الكلام ان هناك رغبه شديده جدا من جميع المؤسسات الصحيه سواء في دول متقدمه او دول غنيه زي امريكا واليابان او كده للوصول الى اختبارات طبيه وتداخلات طبيه حساسه وفي نفس الوقت
زهيدة التكلفة علشان نقدر نوصل إلى المرضى ونقدر نختبر أو نقدر نشخص عدد كبير جدا من الناس اللي قدامنا، لأن دايما أنا ببقى محدد بصرف النظر أنت فين في أمريكا وفي أي حتة بالبادجت أو الميزانية المعمولة للكشف أو البحث عن هذا المرض أو لو عايز تعمل مسحة طبية لهذا المرض. اعتقد ان جزيئات التهاب النانومترية او اي جزيئات على مستوى النانو بالخواص الفيزيائيه والضوئيه والكيميائيه المتقدمه اللي ممكن التحكم فيها وتغييرها علشان اعرف الاهداف البيولوجيه الموجوده جوه الجسم بتدي لنا مجال كبير جدا من الفرص للابتكار وتطوير منتجات طبيه للتداخل مع المشكلات الطبيه الموجوده سواء في المملكه او في اي دوله. اشكركم الحسن. شكراً لسعادة الدكتور حسن على هذه المحاضرة القيمة، ولأننا ننوه للأخوة الحضور والأخوات الحاضرات أننا قد نكون تجاوزنا في برنامجنا لهذا الوقت، وإن شاء الله سوف يكون اعتباراً من المساحة اليوم الالتزام بالوقت والمحاور إن شاء الله من قبل سعادة الدكتور. فالمعذرة للجميع، وهناك وقت لواحد مدة 20 دقيقة.